سلامتی مہرواناں، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر، مرچی گپ جنیں بلوچی زبان ءِ نامداریں شاعر، ڈائریکٹر، رائٹر استاد منیر مومن ءِ فلم دمک ءِ سرا۔ مہرواناں، من ہر مدام سنگت رابطہ کناں میسنجر ءَ، واٹس اپ ءَ، منا سنگت گوشنت کہ ارمان اکبر تو بلوچی تامرانی سرا پرچا گپ نہ جنے؟ تو ایوک انڈین فلمانی سرا، انڈین ویب سیریزانی تہا، ہالی ووڈ فلم ویب سیریزانی سرا گپ جنے، بلے بلوچیانی سرا پرچا گپ نہ جنے؟ گڑا سنگتاں گپ باز پہ کنگا، بلے چوش کہ آ دگہ فلمانی ریویو دیگا ساری من لہتے کرٹکسانی ویڈیو چاراں، لہتے تبصرہ نگارانی تبصرہ واناں، آیانی آرٹیکل واناں، آیانی گپاں گوش داراں، پدا کایاں ادا ننداں گپ جناں و پدا وت فلماں ہم چاراں۔ بلے چوکہ گوستگیں روچا فلم دمک ءِ سرا لہتے حال احوال کتگ ات سنگتاں، لہتے کرٹکساں، لہتے تبصرہ نگاراں کہ وترا بلاہیں زانتکار و دانشور کناں۔ من آیانی تبصرہ چارتگ ات و یکے ءَ اے گوشتگ کہ استاد منیر مومن مرچیگا بعد فلم ءِ جند مکن۔ تو من ہمینچو کرٹکس دیستا، ہمینچو تبصرہ نگار چارتا، تو تنی وہدی اے وڑیں لبز من کسی دپا نہ اشکتا کہ آ بگوشی پلانا فلم مکن، پرچا مکن۔ اے ہاترا مکن، سنگتے لکھگ ات کہ استاد منیر مومن ءِ لبز شاعرانہ انداز ءَ انت۔ منیر مومن انچیں گرانیں لبز کاریت انت کہ عام مخلوق ءِ، لس مہلوک ءِ سمجھ و وس و ڈنا کسی سمجھا نئیت کہ استاد منیر مومن کنگ چی لوٹی، گوشگ چی لوٹی، استاد منیر مومن ءَ بگو فلم مکن۔ سنگت، من ایشی جواب ءَ اے وڑ دیگ لوٹاں، تو کہ سنگم چارتا، سمبا چارتا، گولمال چارتا، ڈبل دمال چارتا، دمال چارتا، گڑا پدماوتی، رام لیلا، بلیک، دیوداس، اے تئی سمجھا نہ آیاں۔ اے نزوری استاد منیر مومن ءِ نہ انت کہ استاد منیر مومن فلم کنگ بند بکن۔ اے نزوری تئیگ انت کہ تئی لبزانی ذخیرہ کم انت کہ تو آودا تک سر بیت کت کنگا نہ ئے، آودا تک رست کت کنگا نہ ئے۔ آ تئی مسئلہ انت۔ تو مرچی کے بعد فلم ءِ چارگ یل بدے، آ فلم ءِ جوڑ کنگ یل مدن۔ گپ جنے فلم دمک۔ سنگتاں، ہر یک تامر ءِ تہا شری ہم بنت و نزوری ہم بنت۔ ہالی ووڈ بہ بی، بالی ووڈ بہ بی یا کہ دنیا ءِ آدگہ انڈسٹری بہ باں، تو آودا تکنیکل نزوری الم بنت، اے نہ کہ نہ باں۔ بلے بیا کہ آودے نزوری و مئے کرا مجبوری گوشگ بنت۔ سبب اشیں، وجہ اشیں کہ مئے کرا لہتے چیزے نہ بئیگ، اے نزوری ءَ چہ در کئیت و مجبوری جوڑ بیت۔ سنگتاں، من سرپد باں تامر ءِ تہا آدگہ شری باں یا نہ باں، آدگہ نزوری باں یا نہ باں، بلے لہتے انچیں فلمی معاملات استاں کہ اشانی بوگ المی ءُ اژدری ءُ لازمی ءَ۔ چوکہ یک تامرے جوڑ کنگا پیسر تئی کرا یک شوکیں قصہ ءِ بئیگ سک باز ضروری انت۔ و ہمے وڑا قصہ ءِ ہوار ہواری ءَ تئی تامر ءِ ڈائریکشن باز شر بہ بی۔ ڈائریکشن دئیگ ءِ سنچ تئی تہا بہ بی و ڈائریکشن دئیگ تو بزان ئے۔ و ایشی ءَ ابید کبید کہ ہما کاسٹنگ، ہما کاسٹ ءَ کہ تو کن ئے، بزاں کہ ہما ازمکاراں تو زیر ئے، آ ازمکارانی تہا اے سنچ بہ بیت و ازمکار شریں وڑے وتی ازم ءِ سرا کار بہ کناں۔ آ شوقی ازمکار بہ بیاں۔ آ ازمکار اسکرپٹ ءَ سرپد بہ باں، اسکرپٹ سرا کار کنگ بزاناں۔ اے سئیں چیز، قصہ، ڈائریکشن، ازمکاری، اے تئی کرا بہ باں، اشانی نزوری ماپ نہ بی، پرچہ کہ اشانی واسطہ نہ ترا زرے درکار کپیتیں و نہ کہ ترا شریں سہولت لوٹیتیں۔ اگاں تو تامرکاری ءَ اے سئیں چیز تئی ذہن ءَ بہ باں، منی قصہ شر بہ بی، منی ڈائریکشن شر بہ بیت و منی ازمکار شریں بہ باں و منی ازمکاری شر بہ بی، آ ازمکاری بارہ سرپد بہ باں، بزاناں۔ سنگتاں، فلم دمک ءِ سجناں چہ پیش قصہ ءِ سرا گپ جنیں۔ فلم دمک ءِ قصہ منا سک باز دوست بیت۔ چوکہ آ کہ فہمیدہیں مردماں، سرپدیں مردماں، آیاں قصہ سرپد بوتگاں۔ مئے چاگرد ءِ، مئے ملک ءِ، مئے کش و گور ءِ حالات چہ پیما آیانی بیان کنگ سر منیر مومن ءَ بخوبی زانتا کہ چے وڑ منا بیان کنگی انت۔ قصہ حالات ءِ تبا لکگ بیتا۔ قصہ منا دوست بیت۔ نی ما گپ جناں ازمکاری سرا۔ فلم دمک ءِ ازمکاری، سجیں ازمکاراں وتی پرفارمنس شریں دئیگ ءِ کوشش کتا و سجناں اے جیڑتگ کہ ما وتی پرز ءَ چون ادا بکنیں۔ استاد منیر مومن ءِ اسکرپٹ سک گران ءَ، آئی ڈائیلاگ لمبا ءَ، تو آیانی سرا کار کنگ چون بہ بی، چون بہترین انداز ءَ بہ بی۔ چونکہ استاد عمر کیا، استاد سرفراز، استاد احسان دانش، سر قاضی صاحب، دراہیناں وتی پرفارمنس داتا۔ ہاں، البتہ لہتے نوکیں آرٹسٹ بیتگاں، چونکہ استاد میر عمر میر صاحب، دگہ دو سے گونڈیں آرٹسٹ، آیانی کار من دوست نہ بیتاں۔ بلے دراہیں ازمکاراں وتی ازمکاری شریں وڑے ءَ کتا۔ استاد احسان دانش بیسٹ۔ سر احسان دانش ءِ کریکٹر منا سک باز دوست بیتا و آئی ءَ سک باز انصاف کنگ ءِ کوشش کتا، وتی کردار ءَ و شریں وڑے ءَ انصاف کتگ ئے۔ تو ازمکاری ہم منا دوست بیت۔ گپ جنیں فلم ءِ ڈائریکشن ءِ سرا۔ سنگتاں، فلم ءِ ڈائریکشن نزور ات۔ اے نہ ات کہ استاد منیر مومن فلم مکن، من اے گپ ءَ نہ جناں کہ مرچی کے بعد فلم مکنت، اے گپ ءَ نہ جناں۔ ما اے گپ بے حال نہ کہ گوستگیں استاد منیر مومن صاحب ءِ چونیں فلم پہ انڈسٹری ءَ بیتا، آ بے حال کنگ نہ باں۔ بلے آ ڈائریکشن کمزور بیتا۔ وجہ اش انت کہ اسکرین پلے ہمینچو کمزور انت کہ ترا بور کنت۔ آ ندارہ کہ آ وڑا پکچرائز بئیگی، آ جاگہ کہ موجود بوگی، آ جاگہ سین نیا۔ تو لہذا اسکرین پلے منا دوست نہ بیت۔ تو اے یک ویکنس یے فلم ءِ، یک کمزوری یے۔ اگاں ما تکنیکی حوالہ ءَ گپ بجنیں تو تامر ءِ ایڈیٹنگ سک باز خراب بیتا۔ ایڈیٹنگ اے نیت ءَ خراب بیتا کہ ترا ہمے سما بیت کہ پورا ہپت ہشت مردم ءَ فلم ایڈٹ کتا۔ تو زرتا یل داتا، من نزاناں کجا چہ اسٹارٹ بکناں، پدا من زرتا شروع کتا، تو نزاناں کجا چہ اسٹارٹ بکناں۔ تو ایڈیٹنگ یکدم گڑبڑیں فلم ءِ، شوق نہ ایں۔ اور کستے ای فلم ءِ تہا کلر گریڈنگ سک خراب ایں۔ کلر گریڈنگ ای حد تک خراب ایں، انچو جان چھڑا والا معاملات کنگ بیتا۔ کلر ترا ہچ مزہ نہ دیاں۔ آسمان ءِ کلر ءَ بگر، کریکٹرانی کلر ءَ بگر، درچک و دارانی کریکٹر ءَ بگر، تئی ای کلر گوں تئی ماحول ءَ گوں تئی اسکرپٹ ءَ میچ کنگا نہ ایں۔ تو I am sorry, مطلب کلر گریڈنگ ہچ دوست نہ بیتا منا، ایڈیٹنگ دوست نہ بیتا، کیمرہ مینی شر ایں، بلے باز جاگہ کنٹینیوٹی پرشگا ایں، باز جاگہ خوبصورتی ترا گندگ آیگا نہ ایں کہ آ وڑ شاٹاں بئیگی ایں۔ آ من نزاناں مجبوری تحت کنگ بیتگا یا کہ مردمے نہ رسگا، بلے اشیں کہ باز جاگہ پرشگا ایں۔ اوورآل شوق ایں۔ نی گپ جنیں فلم ءِ میوزک ءِ سرا۔ فلم ءِ میوزک استاد وہاب بلوچ، استاد خیر جان باکری توارا کہ ہما سوت گوشگ بیتگاں، انتہائی بہترین، انتہائی خوبصورت پکچرائز کنگ بیتگاں، منا دوست بیتاں۔ بلے فلم ءِ جند ءِ میوزک باز کمزور ایں، باز ویک ایں۔ فلم ءِ جند ءِ میوزک ترا گرگا نہ ایں، ترا ٹچ کنگا نہ ایں۔ تو لہذا فلم ءِ جند ءِ میوزک کمزور ایں، بلے آدگہ دو سوت کہ سنگراں گوشتاں، گوشندہ ءَ گوشتگاں، آ شر ایں۔ انچو کہ شروعات ءَ من گوشتگا، دنیا ءِ دگہ کنڈاں کہ اودا فلم میکنگ بی، انڈسٹری ہستاں، تو اودا نزوری نزوری گوشگ باں، مئے کرا نزوری مجبوری گوشگ باں۔ وجہ اش کہ فلم ءِ تہا لہتے وی ایف ایکس کریئیٹ کنگ ءِ کوشش کتا، چو کہ باز سنگت گوشگا، او منیر مومن صاحب ءَ کارٹونی کڈکے بستا گتا بنداتا۔ تو ایشی ءَ من نزوری سرپد نہ باں، ایشی ءَ من مجبوری سرپد باں، چونکہ مئے کرا وی ایف ایکس نیست، او مئے کرا نہ کہ زر است، نہ کہ مال است کہ من انچکیں بلائیں سیٹے بجنیں، گرین اسکرینے بجنیں، انچکیں بلائیں لیولے وی ایف ایکس سرا کار بکنیں۔ تو مجبوراً کارٹون بندے کپی یا کہ دست سرا سیٹے بچے بنائینگ کپیت۔ تو ایشی توکا نزوری است، بلے مجبوری ہم است۔ نی کل ملا کے اشیں کہ سلامت بات استاد منیر مومن، سلامت بات دمکے درائیں تامرکار او اچی کہ آئی ممبرز آں، آئی ازمکار آں۔ تو منا اسپیشلی تامر دوست بیت، نزوری استاں، بلے نزوری مجبوری ہمے، نزوری نہ۔ من سرپد باں، اے سنگتاں جہد کنگی ایں، اے سنگتاں کار کنگی ایں، تو تامر ہر چالا چارا کرزیت ایں۔ بلوچی تامر ءَ آئی ءَ ما نہ چاریں، کئے چاریت ایں؟ چارگیں تامر۔ سلامت بات ئے، سلامت بات ئے بلوچ۔